جی ناظرین، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو ساݙے اپݨے ناں تے۔ اڄ ساݙے کنے سرائیکی شاعر جناب ڈاکٹر عاشق حسین عاشق چوٹی زرین دے وچ اپݨے جاہ ہنبھا تے ساکوں ملاقات the time ݙتے سی۔ تے اساں کہ ہووے ڈاکٹر صاحب دی شاعری وی تساں نال شیئر کر چھوڑوں۔ تساں دوستاں دیاں کمال مہربانیاں کہ تساں اتنا محبت کریندو اور حوصلہ افزائی ݙیندو، کمنٹ کریندو، شیئر کریندو، لائک کریندو۔ انشاءاللہ ڈاکٹر صاحب تہاکوں بہترین کلام سݨیسی اور پسند ہوسی۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سئیں۔ مہربانی غفار بھائی، تہاݙے حکم تے تھوڑے ٹائم دی میں حاضری۔ اوندی میندی یا اوندیں ونگیں دی۔ واہ واہ۔ جئیں چھاپ کوں ݙیہدوں رو ݙیندوں۔ واہ۔ دل ہیلک تھئے وندلاویں دا، وندلاپ کوں ݙیہدوں رو ݙیندوں۔ واہ۔ کیویں عاشق اوں نال بر میچوں۔ واہ۔ اوندی ناپ کوں ݙیہدوں رو ݙیندوں، دل آہدا ہے اونکوں یار سݙوں، جیلے آپ کوں ݙیہدوں رو ݙیندوں۔ واہ، واہ، زبردست۔ مہربانی غفار بھائی، ہک ٻیا ݙوہڑا ہے جو بھوئیں ڳولے بھوئیں کوں بھئوں آ ڳئن۔ واہ۔ اسمان ڳولیندیں تھک پئے۔ جیرھا چولا ݙیکھ تے ٻجھدا ہا، نقصان ڳولیندیں تھک پئے۔ اے واہ۔ ہر کوئی عاشق ساݙے دردیں دا سامان ڳولیندیں تھک پئے، کوئی اینجھی مرض تاں ہئی ساکوں لقمان ڳولیندیں تھک پئے۔ واہ، واہ، واہ۔ اور تیݙی مونجھ نہ ساکوں ول آوے۔ واہ۔ ساݙی کر ہمدردی ٹوݨا ݙس۔ واہ، واہ، واہ۔ ہر موڑ تے ایں توں میں ہرداں، اے کیوں نہیں ہردی ٹوݨا ݙس۔ اور ساݙا کیوں نہیں جیوݨ کوں جی آہدا، نہیں موت وسردی ٹوݨا ݙس۔ میں عاشق ݙاڈھے پنڄ ہارن، تیݙی مونجھ نہیں مردی ٹوݨا ݙس۔ واہ ڈاکٹر واہ، زبردست بند، واہ۔ اور ہک ٹک ٹوݨا ہے جے کر سڳدیں۔ اچھا۔ میݙی مونجھ کنارہ کر ویسی۔ واہ۔ ہک ٹک ٹوݨا ہے جے کر سڳدیں، میݙی مونجھ کنارہ کر ویسی۔ ایندے ساہ بے ساہے تھی ویسن، اے ساہ زندگی دے ہر ویسی۔ واہ۔ تھیسیں موت دے نال مخاطب توں، نہ موت دا سݨسی، ݙر ویسی۔ توں مرسیں عاشق مونجھ میݙی، تیکوں مردا ݙیکھسی مر ویسی۔ واہ، واہ۔ اور جیڑھا ٹوݨا ڈھول تیں ہݨ سمجھائے۔ واہ۔ اے وی ݙٹھم کر، جی جی۔ واہ۔ جیڑھا ٹوݨا ڈھول تیں ہݨ سمجھائے۔ واہ۔ اے وی ݙٹھم کر، تیݙی مونجھ نہیں موئی۔ واہ۔ ہر ٹوݨے تے ساہ خرچ کیتم، ڳیاں زندگی ہر، تیݙی مونجھ نہیں موئی۔ واہ۔ اور میݙی اکھ توں پالا ایں پلٹے، ڳئے آہڑ وی ٹھر، تیݙی مونجھ نہیں موئی۔ واہ۔ تیں آکھے عاشق مر ونڄ توں، میں مر ڳیاں پر تیݙی مونجھ نہیں موئی۔ واہ، واہ۔ اور اچھا ایں نہ سہی تاں ایں چا کر۔ اچھا۔ ݙیکھاں مونجھ فنا نہ تھیوے۔ واہ۔ اچھا ایں نہ سہی تاں ایں چا کر، ݙیکھاں مونجھ فنا نہ تھیوے۔ ہر وقت خدا کوں سجدہ کر، کوئی وقت قضا نہ تھیوے۔ اور تھیوے ختم حیاتی مونجھیں دی، تیݙی ختم دعا نہ تھیوے۔ آکھیں عاشق مونجھ توں مرداں میں، میݙا یار جدا نہ تھیوے۔ واہ، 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 کیا کہنے۔ اور ٻیا ݙوہڑا ہے غفار بھائی کہ ݙکھ اوپرا ڄاݨ کے انج تھی ڳئے۔ واہ۔ سکھ ساتھ ݙتے ہمزاد ان تھئے۔ اچھا۔ کجھ واند ملی ہے دردیں توں، کجھ ہولے ہن صدمات ان تھئے۔ اور جیندے درد دا داروں دیداں ہن، اوندا داروں تھئے بن جھات ان تھئے۔ تیݙا رات ملے خط عاشق کوں، تیݙا عاشق جیندا رات ان تھئے۔ ہائے، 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 واہ، واہ۔ محبتاں جیویں، اور میں من گھدی ہے ہار اپݨی۔ واہ۔ ونڄ ݙس کائنات کوں ٹر آیاں۔ واہ، کیا ݙوہڑا ہے ڈاکٹر صاحب۔ اے تاں اللہ میݙا ڄاݨدا ہے، جیرھے میں حالات کوں ٹر آیاں۔ نہ میہݨے ݙے میکوں غربت دے، نہ پݨ اوقات کوں ٹر آیاں۔ تیݙی عاشق مونجھ توں مردا ہم، تہوں تیݙو رات کوں ٹر آیاں۔ ݙوہڑا ولا پڑھسو۔ مہربانی غفار بھائی۔ کہ میں من گھدی ہے ہار اپݨی، ونڄ ݙس کائنات کوں ٹر آیاں۔ واہ۔ اے تاں اللہ میݙا ڄاݨدا ہے، جیرھے میں حالات کوں ٹر آیاں۔ نہ میݨھے ݙے میکوں غربت دے، نہ پݨ اوقات کوں ٹر آیاں۔ تیݙی عاشق مونجھ توں مردا ہم، تہوں تیݙو رات کوں ٹر آیاں۔ اور چا مونجھ دیں گجدیں گاجیں دے صدمات کوں کن تے ویساں۔ چا مونجھ دیں گجدیں گاجیں دے صدمات کوں کن تے ویساں۔ تیݙے در توں گھن کے ہنجھواں دی برسات کوں کن تے ویساں۔ دل عاشق چا مجبور کیتا، تیݙی جھات کوں کن تے ویساں۔ ادھ رات کوں جھݨکاں ݙیندا پئیں، ادھ رات کوں کن تے ویساں۔ واہ ڈاکٹر واہ، زبردست۔ جیویں ہک ݙوہڑا کہ سمے مونجھ تیݙی دا درد متاں، ݙے درد دا حال سنبھالے میں۔ سمے مونجھ تیݙی دا درد متاں، ݙے درد دا حال سنبھالے میں۔ متاں ہجر دے سیک توں جاڳ پووے، ہنجھ نال دھمال سنبھالے میں۔ واہ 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 ڈاکٹر۔ اور مسیں جگر دے خون کوں پی پی کے، تھئے درد نہال سنبھالے میں۔ وت عاشق درد جڳیندا پئیں، اڳیں دردیں نال سنبھالے میں۔ واہ ڈاکٹر واہ۔ اور آخر اچ غفار بھائی ہک غزل دے کجھ شعر۔ پندھ اولا ہوسی، شئیت ولا ہوسی۔ پندھ اولا ہوسی، شئیت ولا ہوسی۔ میں جو کلہا وداں، او وی کلہا ہوسی۔ میں جو کلہا وداں، او وی کلہا ہوسی۔ اور جیندا کوئی نہ ہوسی، اوندا اللہ ہوسی۔ جیندا کوئی نہ ہوسی، اوندا اللہ ہوسی۔ جیرھا بھلا کرے، اوندا بھلا ہوسی۔ جیرھا بھلا کرے، اوندا بھلا ہوسی۔ لوک چمدے ودن، کیندا چھلا ہوسی؟ واہ ڈاکٹر واہ۔ لوک چمدے ودن، کیندا چھلا ہوسی؟ کل ہئی کربل جتھاں، ہݨ معلیٰ ہوسی۔ کل ہئی کربل جتھاں، ہݨ معلیٰ ہوسی۔ عشق عاشق کیتا، عشق عاشق کیتا، پہلے اللہ ہوسی۔ غفار بھائی، تہاݙا وی، سامعین دیاں وی محبتاں، سارے دوستاں کوں سلام۔